السلام عليكم، معكم مروه عبد الفرح. وحنا كفرصه ويا ما كحضليا ورتا عيد قلا ساس المسوق قالوا هضمنا اي خبر تعالو وكسيدي قرحت السكويهين انا قلنا لهم هاي خبر حبوشو دي حساب تعال روا صوت خبر تعالو خبر حبوشو انا تاكو حساب تمن وستد الرئيس يسحق لا صارين وستد ويسكم ديهين وهل أوضي وضع نالي وحين مقلي يدقال إن العينامي وعيناميين غير كل هذا كان حكس ويدقال الربان إني سوى قلان ولد قلان عبر حبوشو ودقال إنسان مريا لولكي وحي كان عاي مريا لولكي سيحاس الدماء يطب حما تاع ينقو ولا لا يسود اللي ولا سوح السوق ويقول بقى إلكتريك أنت اللي سكورة عي إلكتريك اللي صوري والكي عين سوق قلبيت ده قال حتى العين مثلا كل حاجة سوق أنا ودولد ما هاي سنة دولد وحنوقة بتهابرت على دارنا إننا مجرتو أما هابر حبوش بنا هاي دولد ده أنا وشقك ملحين سمعت قرار dowladdu waa Soomaaliland oo rubi kara haysa marka hadii dowladdu wax ka tabanaysan day iski raadsan la ka dad saadan habar jacayl raadsada halka waxaan u maleeynaa maray ololkii inuu soo celiseen maray ololkii inaa soo celiseen ayaan u maleeynaa markaana maray ololkii man doono tola ay reerbeli magaalada kala qaxi dhiri kuna dood weyn u qaxi anaguna aan rubi qaxi doonaa yarowe marka waxa weeye dagaalkan lagu hayo musaabkoona habar jecla ah oo niman musa sheekh saxaaqa sabayn karan inuu niman ra sheekh saxaaqaateen marka inagu miisna buuxna miyaa mashisheyn ka hela ma koonfur bayna soo dirtay mashisheyn rabnaa in dawada inagu cusbeeya dadkii dadkeena xasuuqay dadkeena laayay diyaarada ku rusheeyay een wada qaxnay een wada dhibaatoonay xaq baad u leedihiin waxaad xaq u leedihiin dowladnimada xaq baad u leedihiin qofna xaqiisa garxati siyaas xaqooda lagama gudbi karo waxay xaq u leeyihiin dalka iyo dalkaba xaq waxay u leeyihiin walaa muuse bixi bay sortaahi karaa walaa afar habar jeclaa sortaahi karaa walaa wax kale sortaahi karaa habar jeclaa hadday is caalamisan iyaduna oo istiraahdo garxajis maanta ka helina dedabtaray u tahay taasina edabdarada weyn ay u tahay garxajis cid ka helin kartaa iyo dowladnimada cid ka xigta iyo cid dalka ka xigta nina inuu cuno nina aanu cunin xaq maaha abliif garxajis haddii waddanka loo dhiibi lahaa abliif inuu dalkan ciidda qarin lahaa xitaa ciidda qarin lahaa waddankan burbursan waddankan dadku gaajaysan yahay waddankan caruurta iyo dumarka gaajaysan yihiin waddankan dadka ku weydiinayaan qadada nina uu dhargey ismahadiyey nina ka bakhtiyeeyo waddanka uu similaa garxajis haduu maanta qabsan lahaa taasaanu u aaminsanaa laakiin habar jecloy anoo ini ka dhashay habar jecloy dad xibaatiin qofka aab waxay ooday abkaaga dhow war ninkaas la caalamaashaan war ninkaas la ood degtaan war ninkaas ku magaalo tihiin war ninkaad ceelka biyaha ka wada cabtaan war goormaad ka helisa goormaad sheegaa noqotay bal iga sheekeen iyow habar jeclo war goorta sheegaata isku sheegtay waa gooran iyow sheegaanta waxaa kusoo geliya odayga xumaay ahayn kaabka ahay siraan faliidka ahaa sheegaan weligaan ma rabo maadahayn lixda kimiya la yidhi marba sheegaan la yidhi sheegaan maxaa keenay war boolshir ka lala tago kada boolshir kada boolshir waryaa kada boolshir hortaa kuu sheegay habar jecloy haddana halkaa ka nacnacleynaya markaa lacag lala siiyey meesha hargeysaha ka nacnacleyna ragbayaa la dilay halkaa lagu sameeyey garxis baa dagaal wada garxis dagaal ma wado
كرحتيس الحشالو كقوا دلكن كرحان ليوم كرحتيس حقي سأيك تهاجي هاي والحقي قال هلو دول نمو حراين هلو يان نقول دول نمو داني مارت هاي دول نمو لسكودي ديبي ورا نقول ودا كينا ديسنو ودا كينا هاجا تشينو وريا كحيستا صورة بعد ورا نسي مسؤولية ده هدو قادرة ورا اوغح انا المدن بحبك عبين والله وبالله طلع انا المدن بي ودا كان حبك ku abbeen kuna gaajoonayn qof dambara gaajoonayn gaajada carabinaya habar jecle reer baadiye agteen habar jecle waa ismu hadiseen habar jecle waxa iska dhigteen suldaabo balaha bahaaya habar jecle tuug baan noqoteen habar jecle xoolii ummadeedii ka dhacay iyo sacad muuse iyo habar awal baa dhacday xoolii ummadda siiraay markuu wadanka haystay wareemisa haye maxaa u xidhan in xaashi ii sheega إيش يقول والله نسالة يا ودك أنا إيش سوى حلا قبصانة يا رنت بريكو هذا الله رنت بريا قبرك كل ما جلسوا ما دوا بختيسة توجني ما لهم بحر والله سوى دجال ما فكني دول كان فكني يدي والله سوى دجال ما وريا نيجي ولا بكرسي كمال بفولي ولا بعطى فولي يا فقشيني بفولي يا جهالنا فولي يا وريا عيد ولا بفولي سوى وريا كرسي كان نو فكني لو يسكون ما تلقي فكني شيء كان بقى والله هسوارك وريا دقيستم برا كيف صار كبر عاكت ديالي وريا وحسية وريا أمقن وريا إلهي مويا أمقن إلا أمقن إلا أمقن رتب رأيكم هذا الله كان حيث السنة وحنو الشيقية دلك ودلك دو صوب بعضي ودلك دو صوب لمتين وددك إن محمد علي وصول انتي وددك دو صوب هالقنتين وددك إن شرت يدوك صوب الشي دقال شيء ما تي إنا هايستي دقال هاي نقول عينا منا أبر تشالو هنا بعيدو واحد وديد يلا عتد قاعدة تحان يلي لي يلا تقال له بسعد يوريس يبه بهذا توتشي حتى تمر يا أورور تشرب تاني أبر تشالوي يا فاكين صوغلا ورا أورور كلفتي جيس أبر تشالوي صوغلا ما توين كعصر عليه دليين بعتين دلي بعتين أبر تشالوي إذا كدل لي سنة ديو ذي هاي ما أبورين أبر تشالوي تليين باتين تليين باتين ما حد فايد دير مانتا هاي سطان هرقيسة كب حالين ليد هذا أمريكا لا هرقيسة تاران دار دير وفرطة وذي كحنا دابشين ما لا يسكالي ما كتب لسان يسي طرفاكين باتين هبرتش على استبرين باتين إيه حشحون قبيل حون نقر تشايا قل حاجس نعب هيتين وريا أنا أدري قل حاجس هنا كي يقولي عبدك عيتا walaa sheba u dhashay walaa sheeda kala u dhashay waan islaalay todoba waxaan nahay shan baaruna shateedu garxis baan dhalla wareeyareen mayna kayga aniga la xumeeyay britoole mayna kayga la dhaweeyteen doona habar jecloy dilli baatiin tayni sheega dagaalka reeri ka wada habar yoon seeri ka daadaasaraya garxis seeri ka daadaasaraya waxaad oran leedahay anagu dawladda ma haysanada dawladda aada maxaad ugu baneen weydan jidka u baneeyay jidka dee ay rakrag weyn hadda shadaalo iska celiyana bar wale u baneeyo jidka dee haysiska ugu haystaan hadda xaqooda ha dhacsadaan dee laakiin ana barta soo istaagaya looma baan habar jecloy tayn weyn sheegayay ay sideed rash xaq boo soo kibi daliga laakiin haddan daacad laga noqoreyn oo daacadnimo jirin oo qabiil lagu shaqeynayo oo la lahayn maxaan wada qabsanaa yowda keenay wareeyaa wada ka wada aragtay siduu yahay adduu weynina ku maray wada aragtaan ka xisaabtama wada keenay gaajadii baan la caraabin laamiye ma haystaan waxba ma haystaan ka xisaabtama wadanka hubay farmaati soo siinay garxajiska hubay wataan war garxajis haday gadoodaan waroo la xumeeyey wareeyaa kursiga la soo wada fadhiista weeyaan miiska la isugu yimaado walaal maxaa tabar sawal alway kane war in la kala roolaado roob baa ku jiraday سويت كذا تقول نبي نهدي لنا ربنا تقول على الكرسي القفة اللي وقتي جزان سو أنا وقتي جزان حس بقدر حس بيضة إلا كل بديه وما مرايا ليه لكن حق جل حس ده الشيء قال إليه ولا لقى بديه إذا قال لفت تيجي سلب وتشي لا ومصب يحب يقول ذوي لا بتب نويا وكذا بحي عين عرو طب إيش شو شغله لو تشي لنا هذا نسكت إذا قال لفت تيجي سلب وتشي لا كذا بحي بركي اللي سيدا يي ما عاد يلكش كل مرة يي
ويقولوا موسى انا دورانا صغير قرن عندنا كرسي قرن ما كلبوه ينبع عنك في الايا وان ما فوت بيه عبر يونس هدي يحتوان اي سنة اذا قالوا هم انا يحتوان اي يعني عبر يونس هدي يحتوان اي سنة دي ميسك سو فريستا ما هاتشو هدي الله سمعيو ما هو بين لغا دون تفرماتشو ما هو حي الله سمعي سال الشريق يونو ما عرقي عرسة سوال الله دقال كان لغا ووتشيو نما كان حبر شعري للدليل حبر شعري لها قدود نمكا دل كان علاس وين وين لغا هيا ولكن وين ان يكون هناك افضل أيا اجل ان يكون هناك افضل من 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 اجل ان يكون هناك افضل وهيدو لها ولكي فرتي ذا إرسال إرسال متعلو لما ذا حاسد قد تدبيل كوكا القيبين سيدال كان معها موصو تالو كوشي يعي تال كان وحوبة هي اللامية لنسو تال كان وحوبة هي إن مارت هرمر لقليو إسكولو ذا بلاش لو قد نقع عروتا تال كان وحوبة هي معها لما ذا حاسد قد تدبيل كوكا ليريني سنيو كعنا ذا يقس كناف نقاذو كعنا ذا قباطي موصو فرتي ذا إرسال إرسال معها فرفر وريا فكي وحول با تالو كوشيغي اي هيدو ويلي مادان دلك ويش قضل قبل عواه وحل بوبي انا يعني مترتو وحول بلا ولا تشقرانيا بحوينا كوحي انكا اقولا ماشا بو اسكفرنيا سيدي مارتي إيه كرسي قبيا اللي اسكفرنيا وينو صو ايغا ميل والبا وصو تشقرانيا ما هين ادوك صو تشقريسي وانا دو كرسي قاقل ووكينا اللي لدا وحسن ما تسوقبتا ما هينو اسكفرنيو فلان من وحوي من الحين كحيان بيا هاي وين السوق ميرول من الملتر هداي تهاي أوفيس هداي تهاي ميرول بيسوق صوت شجرايا وكل هذا واحد السوق أبطا هاي من الحين كحيان كأجو هدار السماية أنا قاعد نوضب حشقة ده أنا قاعد السماية أنا أما حياتي قاعد ميرول بتجيو إذا عادي تجيو ميرول بتشجرايا إنه نو كل سكع كفر يسبب الحويلي لكن كلا فرفر أدو كن كلا فرفر ما هو ذاك الماشي سكفر ليه مركورين هاي كريبة ليه نشارك سيلة نشارك بو هانتر عليك سوى قرر واحد دولة بي هانتر باق قرانك يسعر وقيمة دان لكن واحد كو شيء يا ينو كده قاقا ماشا وكورسي قرر كو فرديو يا لو ما فريسين ينو اسكا فريد دي هاي حلوسي ينو ميرو بچه قرأيو إذا ماذا بوليسكا وحي مشارك آدان وحي كالي الدوكا قورو هاي وطاقو مارتي ماشي سمسهيري وحي فريد جرتحتا ما هم مدح وين هذا وين هذا دقائق ديت إن هذا وحول بقى ليس كل وقت هنا يحكي السلام عليكم أكمل رويد عبد الفرح ما يدقي سما يدقي سما هذه قوت الله تديت مايد سما اللي أنا وحنا إيش هي جيا تقال ويل بقول أنت بالكم الله شو دبر كهرو تاني لا بقول عيد أنت سما اللي قال تقال فايدة ما راح ديك مثلنا إلا قعدت معها تلك إن هو الله سعسية لو بحية كان حاجة صديت هاي عرب هديت هاي البنت هديت هاي ورسجيل هديت هاي dadka ku wada nool ee Soomaaliland digina dalkan horo socsiya dalkan gaawadidba qarar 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 ale oo mishiinadoodi daasiigay qor iyo dhas galeen lamiyal buu baahiyin China inuu yarana weeyaan China barkina waa weynu sameeyo ka fikir horo inuu socono arurteeni waa xabag cabaysa dadkii ba gaajaysan fulan xinu ka soo jeeda sanaqada xinu ka soo jeeda wada xumada shame you guys شين يو ما كسر دفتر تاني تقال تارو تقال لو عود شيو خير هبل بهك كده وده شركة خير هبله وروج يوفق هذا شلون كان حس وش ذي كان أنا معك قال لي ضدك وروج ذي كان لسه وروج ذي كان لحشر هيدك كشو لو كيف فكرنا ما أنت خير هبل بعين كان خير هبل بسنا خير هبل واحد بطلعي نو تلقينا قد حيا وحلا الوحيد ورد السيراي وشقيني هنا وين الوصف حسابي يا حق بارو لنا موادن بارنا وحلا لو وحي سيراي وسو شقي يحولا أمد اللعي إيه قاتش دتك قاتش هذا كدلي إيه ودك آن دسن إيه العقد بنجيدا بترت سمسار روح وحب الريح حمر باقنا على العقد قول عن يو توجني مدي ده سدد مليون مي على قد عالي سمسار روح ريح حمر قنعة نريح حمر يدي ملا أيام بس بردوتين مركا وحوي أدبر وفرد بيسس بيكش تري بس كي يقول ضر المحولة اللي هاي بقى
الله محالة دعي الله محالة دعي الله محو سيراي وح دعي سيراي وح إسكندر جي بكان هذا مو بكوده هو يدوس هذا مو بكوده ذي قحني واكد دبي كل راح يصير مو بكوده وحوي نرد عبوله هاي وح إسكندر جي لعدان بكيه تو وها سيراي أبسلوت السلام عليكم.